مۇھاكىمە ۋە ۋەزىيەت داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش. ئەمدىلىكتە ما شىڭرۇي ئەپەندىگە سۆھبەت. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 29-كۈنى. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى گۇبېرناتورى ما شىڭرۇي ئەپەندى ئىككى كۈندىن بېرى خەۋەرلەردىن، مەسىلەن، ئۇيغۇر تىللىق مېدىيالاردىن ھەم شۇنداقلا خەنزۇ تىللىق مېدىيالاردىن، مەسىلەن، لىخاسا، تىبەتتە نېمە ئىش بولدى دېگەندەك خەۋەرلەردىن خەۋەر تېپىۋاتىمىز. ما شىڭرۇي ئەپەندى، سىز يېقىندىلا بېيجىڭدىن قايتىپ كەلدىڭىز. قۇرۇلتايغا قاتناشتىڭىز، مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ ئەزاسى بولدىڭىز. ئۇنىڭدىن ئارتۇق ھوقۇق بېرىلمىدى. لېكىن بۇ يەردە قەيت قىلىنغان بىر نۇقتا، تور بەتلىرىنىڭ دېيىشىچە، ئۈچ ئۆلكىنىڭ باشلىقى، ئۈچ ئۆلكىنىڭ سېكرېتارى، جۈملىدىن ما شىڭرۇينى ئۆز ئىچىگە ئالغان ھالدا، ھازىر ئالەم بوشلۇقى تېخنىكىسى ئالىملىرى ياكى ئالەم بوشلۇقى تېخنىكىسىگە رەھبەرلىك قىلغۇچى رەھبەرلەردىن تەشكىللەندى. بۇنىڭ ئىچىدە بىرسى ما شىڭرۇي دېدى. ئەلۋەتتە، ما شىڭرۇي ئالەم تېخنىكىسىگە مۇناسىۋەتلىك بولسا، ئۇنداقتا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى راكېتاغا، زامانىۋى قوراللار، ھەربىي قوراللار راكېتاغا مۇناسىۋەتلىك. زامانىۋى ھەربىي قوراللار گەرچە ئەنئەنىۋى قورال بولسىمۇ، ئاتوم يادرو قوراللىرىغا مۇناسىۋەتلىك. ئۇيغۇرىستان ئاتوم يادرو قوراللىرى سىناق قىلىدىغان بازا. بەلكى بۇ بومبىنى ياسايدىغان، قۇراشتۇرىدىغان ئورۇن سىچۈەن بولۇشى مۇمكىن. چۈنكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي قورال-ياراغ زاۋۇتىنىڭ ئېغىرلىقى سىچۈەن ئۆلكىسىدە. ھازىر توقسۇن، ئاغىبۇلاق تاغلىرىدىمۇ بىزنىڭ بار چېغىمىزدا، ۋەتەندىكى چېغىمىزدا جۇڭگونىڭ ھەربىي بازىلىرى، يەنى ھەربىي قورال-ياراغ زاۋۇتى بار ئىكەنلىكىنى مىش-مىش ئاڭلىغان ئىدۇق. مۇشۇلارنى قوشقاندا، ما شىڭرۇي، سىزنى سېكرېتار شى جىنپىڭنىڭ ئاپتونوم رايونغا يۆتكەپ كېلىشى بەرھەق. چۈنكى شى جىنپىڭ ھازىر ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. ئەمدى يېقىندا ئامېرىكا قوشما شتاتلىرى، كۆتۈرەلمىسەڭ ساڭگىلىتىۋال دېگەندەك، ئامېرىكا قوشما شتاتلىرى رەئىس شى جىنپىڭنى نومۇسقا قالدۇرۇپ، رەئىس شى جىنپىڭنىڭ ياكى جۇڭگونىڭ راكېتا قوشۇنلىرى، ئەسكىرىي قىسىملىرىنىڭ تۇرۇشلۇق ھەربىي بازىلىرىنى، قۇرغان ھەربىي بازىلىرىنى ئاشكارا قىلىۋەتتى. قاراپ باقسام، بۇنىڭ ئىچىدە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن گەپ يوق. بەلكى بۇنى يادرو قوراللىرى بىلەن ئاتوم قوراللىرى قالدۇردىمۇ، ئۇنى ئۇققىلى بولمايدۇ. جۇڭگو ھۆكۈمىتى، جۇڭگو كومپارتىيەسى بۇ ھەربىي بازىلارنى ئاچۇرۇۋەتمۇ، ئاشكارىلىۋەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى. بۇنىڭدا ئېيتقاندا، خەلقئارا جەمئىيەتتە بەك ئۇيات بىر ئىش بولدى. چۈنكى تەيۋەنگە ھۇجۇم قىلىمەن دەۋاتقاندا ئۇيات بىر ئىش بولدى. گېپىمىزنىڭ ئۆزىگە كېلەيلى، ما شىڭرۇي ئەپەندى. ھازىر سىز شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا قامال قىلىشنى كۈچەيتتىڭىز. قىش پەسلى يېتىپ كەلدى. ھازىر شىمالىي ئۇيغۇرىستاندا قار ياغدى. تۈنۈگۈنلەردىن كۆردۇق، قارنىڭ ئاستىدا قالغان چارۋا ماللار، كالا، قويلار، پادىلار قار ئاستىدا، يەيدىغىنى يوق، ئىچىدىغىنى يوق. ئىچىدىغان ۋە يەيدىغىنى بېرىدىغان چارۋىچىلار، چارۋىدارلار ھازىر قامالدا، قاماقتا. ئۆيىنى تۈرمە قىلىپ، ئۆيىنى تۈرمە قىلىپ، بۇ چارۋىچىلارنى قاماققا ئالدىڭىز، ما شىڭرۇي ئەپەندى. ھازىر تۇرپان سىڭگىم خەلقى بىزنى قۇتقاز دەپ نىدا چىقاردى، چاقىرىق قىلدى. بىز ئۇيغۇرلارنىڭ ھازىر كۈچىمىز ئۇنىڭغا يەتمىدى، يەتمەيدۇ. ما شىڭرۇي ئەپەندى، پۇرسەتتىن پايدىلىنىپ سىز ھازىر ئۇيغۇرلارنى باستۇرۇۋاتىسىز. مەن تۈنۈگۈن دېدىم، ئۈچ خىل باستۇرۇش. ۋاڭ لېچۈەننىڭ باستۇرۇشى ئوق ئېتىپ باستۇرۇش، چېن چۈەنگونىڭ باستۇرۇشى نەزەربەند قىلىپ، جازا لاگېرى قۇرۇپ باشقۇرۇش، ما شىڭرۇينىڭ باشقۇرۇشى ھەر بىر ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەر ئائىلىدە، ئۆيلىرىنى تۈرمىگە ئايلاندۇرۇپ، قامال قىلىپ باستۇرۇش. يېقىندىن بېرى ئۇيغۇرىستانغا تەيىنلەنگەن ئۈچ گۇبېرناتور ۋاڭ لېچۈەن، چېن چۈەنگو، ما شىڭرۇي، سىلەر مۇشۇ ئۇسۇللارنى قوللاندىڭلار. ما شىڭرۇي ئەپەندى پەقەت ئادىمىي نۇقتىدىن، باشقا ۋەزىپە بۇلارنى قويۇپ تۇرايلى، ئادىمىي نۇقتىدىن پاراڭ قىلايلى، بۇ قېتىم سىز قۇرۇلتايغا قاتناشتىڭىز. سابىق رەئىس خۇ جىنتاۋنى قولتۇقىدىن يۆلەپ ئېلىپ كېتىۋاتقاندا كۆزىڭىز بىلەن كۆردىڭىز. زالنىڭ ئىچىدە ئولتۇرۇپ بۇنى كۆزىڭىز بىلەن كۆردىڭىز. ئۇنىڭ ۋەزىرى بولۇپ ئىشلىگەن ياكى ئۇنىڭ ۋەزىرى ۋېن جياباۋ يېنىغا قايرىلىپ خۇ جىنتاۋغا بىر قاراپ قويمىدى. خۇ چۈنخۇا، كومسومولسكايا تەرەپدارلىرى خۇ چۈنخۇا ئالدىغا تىكىلىپ ئولتۇرۇپ غەزەپ بىلەن ھۆمەيگەندەك بولدى، لېكىن راستمۇ يالغان بىلگىلى بولمايدۇ. يەنە باشقا ئەمەلدار، جۇڭگو ئەمەلدارلىرى بۇ توغرىدا سابىق رەئىس خۇ جىنتاۋغا ھېسداشلىق قىلمىدى. بەلكى سىزمۇ شۇنداق، ما شىڭرۇي ئەپەندى. لېكىن شۇنى بىلىۋېلىڭكى، بۈگۈنكى چېن چۈەنگونىڭ تەقدىرى ئەتىكى ما شىڭرۇينىڭ تەقدىرى بىلەن ئوخشاش. كۆردىڭىز؟ مېنىڭ دېمەكچى بولغىنىم شۇ. ھايات شۇنداق ئىكەن، ھەرىكەت شۇنداق ئىكەن، ھەرىكەتكە كېلىدىغان مۇكاپات شۇنداق ئىكەن، ھەرىكەتكە بېرىلىدىغان جازا شۇنداق ئىكەن. بۇ بەندىلەرنىڭ قولىدا ئەمەس، بۇ ۋاقىت بىلەن ئۆلچىنىدۇ دېيىلسە، بۇ تەقدىرنىڭ قولىدا ئىكەن، ما شىڭرۇي ئەپەندى. كىم بىلىدۇ؟ ئەتە سىز ۋېيۋەنلىكتىن ياكى مەركىزىي كومىتېتقا ئەزالىقتىن قېلىپ قالىسىز. خۇددى چېن چۈەنگو دەسلەپكى پىلاندا مەركىزىي كومىتېتنىڭ سىياسىي بيۇروسىغا، دائىمىي كومىتېتقا ئېلىپ كىرمەكچى. دائىمىي ھەيئەتلەرنىڭ قاتارىغا ئېلىپ كىرمەكچى. ئۇمۇ يوق. ھەتتا مەركىزىي كومىتېتقا ئەزا بولام. تەقدىرمۇ شۇ. شۇڭا مېنىڭ دېمەكچى بولغىنىم، ما شىڭرۇي ئەپەندى، سىز ئەمدى جۇڭگولۇقنىڭ ئادىتى بويىچە قولغا كەلگەندە قىلىۋېلىش، قولغا كەلگەندە قىلىۋېلىش ئۈچۈن قولغا كەلتۈرۈش، پارتىيەگە كىرىش، ئەمەلدار بولۇش، ۋاقتى كەلگەن ۋاقىتتا يېتىپ كەلگەندە، شۇنداق زۆرۈرىيەت تۇغۇلغاندا تەسلىم بولۇش. بۇ جۇڭگو كومپارتىيەسى ئەمەلدارلىرى ۋە جۇڭگو گومىنداڭ پارتىيىسى ئەمەلدارلىرىنىڭ تاللاپ ئالغان يولىدۇر. ۋەزىيەتنى كۆرۈۋاتىسىز. بىز سىزگە دەرس ئۆتمەيمىز، بەلكى ۋەزىيەت توغرىسىدا سىز بىزگە دەرس ئۆتۈۋاتىسىز. ھازىر ئۇيغۇرىستاندا قامال قىلىش، قىش يېتىپ كەلگەن كۈنلەردە يا ئوتى يوق، يا ئىسسىقى يوق، يا ئىچىدىغان سۈيى يوق، يا چارۋا ماللىرىغا يوق، ھەتتا ئۆزىگە يوق. مۇشۇ ئادەملەرنى قىيناپ، مۇشۇنداق ئۆلۈم گىردابىغا ئېلىپ كېلىپ، ھالاكەت گىردابىغا قىستاپ كېلىشنىڭ، ما شىڭرۇي ئەپەندى، جاۋابى بولىدۇ جۇمۇ. بۇ جەمئىيەت قانۇن بىلەن سىزگە جاۋاب بەرگۈچە تەبىئەت ئاللىقاچان جاۋاب بېرىپ بولىدىكەنغۇ. تۈنۈگۈنكى خۇ جىنتاۋ 1989-يىلى 3-ئايدا تىبەت خەلقىنى باستۇرغان كىشى ئىدى. تۈنۈگۈنكى خۇ جىنتاۋ 2009-يىلى 7-ئايدا ئۇيغۇرىستاندا ئۇيغۇر خەلقىنى باستۇرغان كىشى ئىدى. بۈگۈن نېمە ئۇلارنىڭ تەقدىرى؟ خۇ جىنتاۋنىڭ تەقدىرى نېمە؟ باشتا ئېيتتۇق، ھازىر ئۇ ئىككى خىل تاللاش يولىغا كەلدى. ئەگەر يۇمشاق بىر تەرەپ قىلسا، ئۆزىنىڭ گېپىنى قىلىش كېرەك. ئەگەر قاتتىق بىر تەرەپ قىلسا، رەئىس شى جىنپىڭ، ئۇ ۋاقتىدا مەملىكەت ئىچىدىكى ئۇنىڭ تەسىرى ۋە ئۇنىڭ قوللىغۇچىلىرىغا جاۋاب قايتۇرۇش كېرەك. شۇڭا خۇ جىنتاۋنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن، ھەتتا ئۇنىڭ قوللىغۇچىلىرىنىمۇ بىر تەرەپ قىلىش ئۈچۈن يەنئەنگە بېرىپ، ماۋزېدۇڭنىڭ ئىستىل تۈزىتىش ھەرىكىتىنى ئۆگىنىپ كەلمەكچى، ماۋزېدۇڭدىن روھ ۋە مەدەت تىلىمەك. ئاقمايدۇ. مەن ئېيتتىم باشتا، دۆلەت باشقۇرۇش سەنئىتىڭ يوق، نەزەرىيەڭ يوق. دۆلەت باشقۇرۇش كاتېگورىيەلەشكەن بىر نەزەرىيەۋى سىستېما يوق. شوئار بىلەن دۆلەت باشقۇرۇش، سىياسىي ھەرىكەت بىلەن دۆلەت باشقۇرۇش، ھەر يىلدا، 10 يىلدا ياكى 10 يىلدا بىر قېتىم باستۇرۇش. مانا مۇشۇنىڭ بىلەن 70 يىل ئۆتتى. ئەمدى سىناققا دۇچ كەلدىڭ. يۇقىرىدا كۆردۇق پۇل. مەن ھېلىقى ۋەزىيەت، سىياسىي ۋەزىيەتكە بۇلارنى سۆزلەپ تۇرىمەن سىلەرگە. ئەڭ كۆپ قىزىقىدىغىنىم، ۋەتەندىشىم، پۇل. پۇلنىڭ قىممىتىدىكى ئۆزگىرىش. پۇلنىڭ ئايرىۋاشلاش قىممىتىدىكى ئۆزگىرىش. ئىقتىسادتىكى ئۆزگىرىش. چۈنكى دەل مۇشۇ مەسىلە رۇسىيە ئىمپېرىيىسىنى پارچىلىغان. دەل مۇشۇ پۇل مەسىلىسى رۇسىيە ئىمپېرىيىسىنى پارچىلىغان. ھازىر شۇ ۋاقىت كەلدىما؟ ھازىر ما خەۋەردە نېمە دېيىلىپتۇ؟ ھەرىكەت مۇشۇ ھەپتىدە باشلاندى. پۇلنى قوغداش ئۇرۇشى مۇشۇ ھەپتىدە باشلاندى. پۇل بىرلىكىنىڭ قىممىتىنى قوغداش ھەرىكىتى مۇشۇ ھەپتىدە باشلاندى. لېكىن ئالدىمىزدىكى ھەپتە ھەل قىلغۇچ جەڭ دەيدۇ. پەيشەنبە كۈنى. ۋەتەندىشىم، كۈتۈپ تۇرايلۇق.